این جمهوری تاجیکستان است. ناحیه دنغره و دهه خرمزمین سابق جارتپا گوشتین ملی است. گوشتینگیری یکی از سنت‌های مردم تاجیک، یکی از عنعنه‌های قدیمی خلق تاجیک. دوستان عزیز، ما شما را از چند محاربه این سرزمین، این دیار نازنین از گوشتین ملی گوشتینگیری پیشکش می‌گردانیم. خیلی شماره زیاد، خیلی هم زیادی مخلصان جمع آمدند به خاطر تماشا، به خاطر فراغت از گوشتین ملی، از گوشتینی که مردم ما، بابایان ما، اجدادان ما تو امروز آن را پاس داشتند. گوشتین ملی است. نماینده جمهوری تاجیکستان حالا پیراهن سفید دارد، با رقیب ازبکش هنرنمایی میکند. امروز با بازگردیدن دروازه ها علاقه پهلوانان جمهوری ازبکستان فعالانه در مسابقه های جمهوری تاجیکستان در نوع گوشتین ملی شرکت می‌ورزند. یوسف پهلوانی پیراهن کبود پوشیده از جمهوری ازبکستان است و رقیب او باشد شرافکن است از جمهوری تاجیکستان. حالا رقابت اکنون آغاز گردیده است و شماره خیلی هم زیادی مخلصان جمع آمدند تا اینکه فراغت برند از گوشتین ملی، از پهلوانی. هر آن کس که به گوشتین نبرد آورد سری مهتر زیر گرد آورد. اکنون همین است میدان دلاوری، میدان شجاعت. دو پهلوان نماینده جمهوری تاجیکستان در اینجا شرافکن میخواهد که رقیب را افتاند. شرافکن چند نوبت فعالی خویش را نشان داد، اما رقیب باشد یوسف حالا کم فعال است. در حالت دست کشیدن پس میتواند داور این را به نظر گیرد. ببینید چگونه مخلصان جمع آمدند، خیلی شماره زیاد مردم با طور عمومی جمع آمدند در این فصل زیبای بهار، در این روزهای زیبا. اما پهلوانی ازبکستانی رقیب را با تخت پشت حلال میگویند. در گوشتین ملی را حلال، دیگر جای بحث نیست. ببینید حالت تکرار را چگونه با مهارت در اینجا یوسف ازبکستانی رقیبش شرافکن را با تخت پشت میافتاند. اکنون دوستان عزیز، همین است برادری ورزش را قاصد صلح و وصلگر کشورها نامیدند، به خاطر که وصل میکند، با هم میآورد، دوستی را تولید میکند ورزش. اینجا پهلوانان از هر گوشه و کنار مملکت جمع آمدند، از قبیل نبی محمد خورکشف، سید جلال سعیدов، شاهروخ امیر شویف و چند دیگران که بین هم رقابت میکنند در فضای صاف و در ناحیه دنغره دهه خرمزمین. حالا اینجا ببینید اکنون پیراهن کبود ببر کرده است. سید مختار است، رقیبی و عزیز است. این دو پهلوان است که عزیز تحت راهبری حکومت مشق میکند و سید مختار باشد قهرمان گوشتین جودوی تاجیکستان است. اشتراکی مسابقه های بین المللی و دارنده جایزه مدال طلای مسابقه های بین المللی قزاقستان، ازبکستان و چندی از مسابقه های دیگر که در نوع گوشتین جودو هنرنمایی میکند. شباهت گوشتین ملی با گوشتین جودو 100% احساس کرده می شود. دلیری کن که میدان از دلیر است، اگر را با دلیر رفتد همچو شیر است. پس امروز شیران تاجیک در میدان نبرد پهلوانی هنرنمایی میکنند. سید مختار پیراهن کبود ببر کرده است، کمربند سیاه است. بر مقابل عزیز رقیب پیراهن سفیدش مبارزه دارد. حالا عزیز اکنون فاصله را از سید مختار دور میکند و سید مختار در مرکزی میدان ایستاده است و کلی تماشابینان این رقابت را شاهد میگردند. در یک جایگی بسیار هم با یک کیفیت عجیب تماشا دارند و حلاوت میبرند. عزیز نوبت دیگر برگشت و گریبان سید مختار را داشتنی است، اما سید مختار برای او گریبان نمیدهد و برعکس حال هجوم میکند، میخواهد که را بر زمین افتاند.
باید در گشتین ملی نیز محدودیت وقت باشد و حتما قاعده های گشتین ملی رعایت گردد. امروز مردم تاجیک تشنه همین گشتین است. در دلخواه مناطق کشور برگزاری گشتین ملی چنین حیاتی بانفوذی خیلی هم زیادی مخلصان را با هم جمع می‌آورد. این از آن شهادت می‌دهد که مردم تاجیک تشنه گشتین ملی هستند. پهلوان بودند، پهلوان هستند و پهلوان باقی ماند، باقی خواهند بود. این مردم تاجیک به خاطر که در میدان دلاوری به وای رسیدند، به خاطر رشد و رونق گشتین ملی در سال عنعنه‌های ملی برگزاری گشتین ملی، این هم میتواند دقت بیشتری، جلب بیشتری سیاحان را به خود خوبتر نزدیکتر کند. به خاطر که امسال عرفه هنرهای مردمی است. حالا اکنون رقابت مساوی است و بار دیگر اکنون جفت نوبتی را باید معرفی کنند. اینجا مخلصان همانا نابسته از تفسانی باد هوا انتظارند. سید جلال سیدوف پهلوان تاجیک با پیراهن کبود و رقیبی باشد شمشاد است از ناحیه رشت. هر دو به مرکز میدان برآمدند و رقابت را آغاز کردند. سید جلال سیدوف پهلوان پیراهن کبود پوشیده آخران مراتب در گران پری انتالیا شرکت ورزید، در نوع گشتین جدا موفق نگردید و حالا با شمشاد هنرنمایی میکند. پهلوانی ناحیه رشت مخلصان همه جمع آمدند و این رقابت را به صبرانه انتظار هستند. باید پرتاف باشد، باید هنر زیبا باشد، دیگر جایی با قول دیگر کشم و کشی نباشد، فقط پرتاف را مخلصان انتظار هستند. نبرد اصیل، پهلوانی اصیل را باید نشان دهد. شمشاد هجوم میکند پیوسته، اما سید جلال سیدوف در مرکز میدان خود را مستحکم و قوی نگاه می‌دارد. دوباره شمشاد میخواهد که این امکانیت را به دست آورد. هواداران گشتین ملی، این هواداران یا اینکه این مخلصان سرشماری گشتین در ناحیه دنگره در دهه خرم زمین جمع آمدند با خاطر پاس داشتن از نماد معمول و مشهور تاجیک گشتینگیری است. سید جلال سیدوف با کلی خود را دور می‌کند. از رقیب فقط مساوی نه، باید اینجا پرتاف باشد. لااقل اینقدر مخلص جمع آمد ببیند آخر پرتاف را ببیند، آخر پهلوانی را ببیند، دیگر حجت به انتظار شدن نیست. این وقتی آن فرا رسیده است که باید همون امتیازی از همه بلند که در گشتین ملی را حلال میگویند باید حلال را ببینند. شمشاد نوبت دیگر برای هجوم کردن و سید جلال سیدوف این نوبت نیست که باید شمشاد سیدوف رها میکند و پهلوانان اینجا مبارزه میبرند. در کنج دیگر پهلوانان ازبکستان است مبارزه میبرند با پهلوانان تاجیک. اما در مرکز اساسی میدان اینجا سید جلال سیدوف با رقیب شمشاد همان دست به گریبان است و امتیازی کامل را میان این دو پهلوان تا هنوز ما ندیده ایم. آنها رقابت میکنند و پیوسته از گریبان یکدیگر میدارند با خاطر که باید پرتافت باشد، با خاطر پرتافت بودن باید هنر بلند باشد. آوه باز هم برای گشتین گرفتن کمربند داشتن. نه من کودکم گرچه تو هستی جوان که با گشتین کمر بستن میان. این مقال است که پهلوانان بعضا حالتها نشان میدهند. سید جمال علی مردانوف نیست یکی از پهلوانان نامدار است که حالا
дар маркази майдон. ман ба рости рақибашонро қадар воқиф нагардам ки аст ки дар канори дигари майдон ҳунарнамоӣ мекунад. аммо инҷо Сайҷалол Саидов пайваста ҳуҷум мекунад ва ҳоло имтиёзи бештар омадиде. Сайҷамол Алимардонов пироҳани кабо дорад аз кунҷи дигар, канори дигар бо рақибаш бо пироҳани сафед мубориза мебарад. ҳеҷ имтиёз ва пешрафт ҳоло дар инҷо ба куллӣ дида намешавад. меафтад инҷо рақиби Сайҷалол ва довар ҳоло ҳалномаи аниқро набаровардааст. баъзан гӯштин дар гӯштингирӣ баъзан чунин тӯл кашидани гӯштин рақобат ба сардии мардум меорад, чунки мардум мехоҳад ки бубинад аслан партофтҳои зебо. яке аз гӯштингирони нави гӯштини ҷудо дастпарвари клуби варзиши вастан ҳоло рақибро ба самти дигар ҳамла мекунад. имрӯз ба кулли паҳлавонони тоҷик дар намуди гӯштини ҷудо ҳунарнамоӣ мекунанд бо рақибони хиш дар гӯштини миллӣ. аз як ҷиҳат хуб аст ки паҳлавонон ҳунарнамоӣ мекунанд, аз ҷиҳати дигар шояд мураббиёни барои баъзе паҳлавонон иҷоза надиҳанд дар гӯштини ҷудо ба хотири гӯштини миллӣ гирифтан, ба хотире ки онҳо дар миқёси байналмилалӣ бояд ҳунарнамоӣ кунанд ва муаррифгари Тоҷикистон бошанд. ҳатто мубориза аз моҳи май дар нави гӯштини ҷудо барои ба даст овардани холҳои имтиёзии олимпиада пайдо мегардад. мусовӣ бост ҳанӯз муқаррар накардан инҷо ғолибро ва маҷбур гардид довари марказ дасти ҳардуро боло бардорад. мусовӣ ҷунин мусовиҳо он қадар шояд ҳаловат набаранд. шоҳҷоиза аст, 3 ҳафта машина аст дар инҷо барои ғолибон, ҳамчунин дигар тӯҳфаҳои қиматнок барои ғолибон аст. шоҳрух Амиршоев бо рақибаш Наби Муҳаммад Хоркашов охирон маротиба ҳунарнамоӣ мекунанд. Хоркашов паҳлавони пироҳани кабуд пӯшида ва Шоҳрух бошад. Амиршоев пироҳани сафед ба бар кардааст ва бо камарбанди сиёҳ мубориза мебарад. шояд аз ҳамин паҳлавон, аз ҳамин ҷуфт мо партофтро бубинем. ҳоло Хоркашов ҳуҷум мекунад ва Шоҳрух самти дигар мегиресад ва бубинед ҳоло ҳолати аҷиб ва партофт ҳалол дар ҳамин ҷо. дӯстони азиз, бо ҳамин партофти хеле ҳам зебо мо гузориши кӯтоҳи хешро аз гӯштини ноҳияи Данғара ба анҷом мерасонем. шоду пирӯз ва сарбаланд бошед.